پهلو بوهی بیاده جره چه هزار بلو یار میره گنده میں تیرے پیچھے خوار بلو ای بے لکھ دیا کوڑیاں بتھیری پر منو ربے تیرے سندے سے دا انتظار بلو ایک تیرا پیار باقی دنیا بیکار جے تو بڑے یا شکاریاں دے واسطے تیار آجا تینو میں ہیرے موتیاں دے ہار پو وابا ہار نہ منا جے تو مانگے کل کے دکھاوا